درود بر شما بینندگان عزیز. برنامه اخباری آزادی با خبرهای تازه تاجیکستان و جهان تقدیمتان می شود. من شعله گلخوجه با شما هستم و نخست به سرخط موضوع برنامه امروز 21 دکبر توجه کنید. مقامات تاجیک همان منتظر پاسخ روسیه برای برقرار نمودن پروازهای دویمی و هم تصدیق حکومت برای انتقال دست جمعانه ساختمانچیان است. در تاجیکستان بعد تنفس چند ماهه مربوط با پاندمیای کرونا ویروس به بزکشی اجازه دادن. مراسم بزکشی در کولاب با شرکت دهها چوانداز برگزار گردید. بیماری ها اکثر مردم دور شود و مثلا دائم خرسندی شود در تاجیکستان ما. بعد تشخیص شکل نوی کووید 19 رفت آمد به بریتانیا قطع شده. اروپا واکنش به آن را بررسی دارد. سفیر تاجیکستان در روسیه میگوید تاکنون مقامات روس وابسته به وضع کرونا ویروس برای برقرار نمودن پروازهای دویمی رضایت نداده است. در عین زمان هر دو کشور تا از سر گرفتن پروازهای دویمی راههای ورود متشکلانه مهاجران را به قلمرو روسیه جستجو دارند. امروز امامالدین ستوری سفیر تاجیکستان در روسیه ضمن صحبت با رادیو آزادی گفت جانب‌ها منتظر از سوی حکومت روسیه تصدیق شدن پیشنهاد وزارت ساختمان در این زمینه هستند. این شرکت‌های بزرگ ساختمانی که جلب میکنن به کار، اونا باید این شرطنامه امضا کنن، یعنی که باید اونا گارانت باشن. گارانتی که معاش پرداخت کرده میشود، یک دویم شرایط کاری، شرایط زیست زندگی، یک جای خواب، بیمه طبی، همه این چیز شرکت‌های که دعوت میکنن باید اینا گارانتی میدن. امامالدین ستوری افزود در صورت تصدیق از جانب حکومت روسیه انتقال متشکلانه مهاجران ساختمانچی از تاجیکستان به روسیه شروع می شود. پیشنهاد ارسال دست جمعی مهاجران ساختمانچی به روسیه هفته گذشته از طرف وزارت ساختمان روسیه مطرح شده است. در گذشته نیز چنین برنامه‌ها اعلان شدند ولی عمدتاً نتیجه جدی ندادند. احتمال دارد با بهتر شدن وضعیت در مرحله دوم دانشجویان تاجیک محصلین مکاتب عالی روسیه برای ادامه تحصیل فرستاده شوند. حالا بین تاجیکستان و روسیه تنها پروازهای چارتری عمل میکنند که با گفته مهاجران نرخ بلیتش آسمانی است. در تاجیکستان پس از چند ماه محدودیت برای برگزار کردن معرکه‌های عمومی به خاطر جلوگیری از پنجشنبه کرونا ویروس دوباره بزکشی اجازه داده شد. از آخر ماه اپریل که تاجیکستان رسما بیماری همگیر را تصدیق کرد تا ماه دکبر همه چوره‌بینی‌های عمومی ممنوع اعلان شده بود. اما بعد تعطیل چند ماه به نظر می‌رسد که در شهر و نواحی چوره‌بینی بزکشی دایر می‌گردد. از جمله در شهر کولاب محمود جان رحمت‌زاده شاهد برگزاری بزکشی شد. این میدان بزکشی در شهر کولاب است. این میدان از آن روزی که تاجیکستان رسما بیماری همگی را تصدیق کرد تا چند روز پیش خالی بود. اما بعد تعطیل چند ماه این میدان بزکش‌ها و مخلصانش را دوباره به هم آورد. حبیب الله شریپوف سابقه بزکشی دارد. او با شنیدن آن که در کولاب بزکشی برگزار می شود از فرخور برای تماشا آمده است. امسال همه تابستان کرانتین بود، همه محکم بود، خیلی با شده شده با این نمایش‌ها با نقش سینه بود تماشا آمدیم با. ما می‌خوایم همه همطوری بیماری ها اکثر مردم دور شود و همطوری دائم خرسندی شود در تاجیکستان ما. محدودیت‌های جاری شده چواندازان تاجیک را از مسابقه‌ها و راه‌های درآمد محروم کرد. چواندازها تا پنجشنبه ویروس کرونا در معرکه‌های اسب دوانی و بزکشی اشتراک می‌کردند. تحفه‌های مالی و پولی می‌گرفتند و از آن حساب روزگار خود و پرورش اسب‌ها را به راه می‌ماندند. نیازوف در شمال تاجیکستان زندگی می‌کند و در حولی خود بیشتر از 12 اسب را برای مسابقه‌های اسب دوانی و بزکشی آماده می‌سازد. بابام خودشون چوانداز بودن، همین اسبای بودن. اسب زور داشتن که همین کجای می‌رفتن تا سمرقند بخارا مره میکرد میومد. حکم اون رحمت من کلون کردیم ما راست گپ رسیه ها رو هم رفتیم کار کردیم اومدیم نشد با اومدیم این کسب گوبر گرفتیم. بزکشی یک نوع ورزش است. در تاجیکستان هواداری زیاد دارد. این بازی هم در کلاب با وجود سردی هوا صدها هوادار خود را جمع آورده بود.
намояндагони ҳукуматҳои кишварҳои иттиҳоди аврупо масъалаи муқобилаи муштарак бо шакли нав ва вогиртари коронавирусро ки дар британия пайдо шуд баррасӣ мекунанд. бисёре аз кишварҳои аврупо ва дигар ҷойҳо парвозҳои ҳавопаймоҳо аз британия ба қаламравашонро манъ карданд. ба гуфтаи донишмандон ин нави коронавирус назар ба шакли маъмулиаш 70% тезтар сироят мекунад. айни замон ба гуфтаи онҳо ҳеҷ аломате надорад ки нишон бидиҳад ин вирус марговартар аст, бемориҳои сахттар бармеангезад ва ба ваксина муқовимат нишон медиҳад. Мат Ҳанкок, вазири тандурустии Британия, гуфт ки сирояти шакли нави коронавирус аз назорат хориҷ мешавад. айни замон чанде аз кишварҳои дигари Аврупо ва Африқои ҷанубӣ гуфтанд ки ин нави вирусро дар қаламравҳояшон пайдо карданд. шакли нави коронавирус 23 май соли 2020 3 ҳафта пас аз он ки мақомоти беҳдоштии Тоҷикистон ҳастии коронавируси навро дар кишвар расман эътироф карданд, Мунира Ҳакимова натоқи маъруфи телевизион дар синни 63 солагӣ фафтид. расман илтиҳоби шушро сабаби марги ӯ донистанд, вале ҷасадашро аз бемористон ба назди ҳавлӣ оварда пас аз ҷаноза мустақим ба оромгоҳ бурданд ва дафн карданд. ҳамин хел шуд ки аввали моҳи май ҳама каса касал шудем дар хона. аз ҳамин сар шуд ки фишорамо баланд шуд. мобайни 5 рӯз ба мо шифо ёфтем, аммо модарам баъд аз 2 рӯзи дигар боз табашон баланд шуд. табобат кардем ҳам дар хона, баъд нашуд мо ба беморхона рафтем. дар беморхона 10 рӯз хоб кардан. мерафтем, хабар мегирифтем, хӯрок мебурдем. он кас дар реаниматсия будан, барои ҳамин онҷо дар омадан мумкин набуд барои мо. лекин ман як илоҷ мекардам, наздашон медаромадам, медидам аҳволашон, пурсон мешудам. хуб будан, гап мезадан, хӯрок мехӯрдан шукрона. лекин афсӯс, барои Мавзуна ки дар як хона бо падару модар зиндагӣ мекард, марги модар хеле сангин буд. ҳанӯз ҳам бовар намекунад ки модари меҳрубон ва раҳбалади ҳама корҳояш дигар канораш нест. ҳамин 3 моҳ ба ягон кор даст зада наметавонистам, лекин худамро ба даст гирифтам. барои чӣ? барои ин ки модарам дар оила ҳамамон тифоқ будем, яъне ки аз якдигар бохабар будем ва ман фикр кардам ки мо бояд ба ҳамин равия равем. яъне ки чӣ хеле ки дар вақти модарам оилаи мо тифоқ буд, ҳамин хел рафтан гирад. барои ки ман бо фикри додарома кардам, фикри хоҳарама кардам, пеш аз ҳама фикри падарамро кардам. худо кунад умри падарамро дароз кунад. Мавзуна орзу дорад китоби ёдбуди модараш Мунира Ҳакимоваро ба нашр расонад. ҳамон гуна ки аз гузориши ҳамкорони мо ба Радиои Суфӣ ва Сарвинози Рӯҳулло дидед, шакли нави коронавирус дар ҳоле зуҳур мекунад ки соли ҷорӣ ҳамагирии COVID-19 ба андозаи зиёд рафтори инсонҳоро дигар кард. онҳо ҳамакнун бештару бештар ба саломатӣ, тозагӣ, эҳтиёткорӣ диққат медиҳанд. дар рӯзҳои вазнии зиёдтар иншор садо дод ки саломатии ҳар шахс дар дасти худаш аст, аммо бо ин вуҷуд имсол даҳҳо афроди саршиноси тоҷикро аз байни мо бурд, ба мисли қаҳрамони гузориши ҳамкорони мо. ва ҳатто поёни соли 2020 ҳамагӣ 10 рӯзи дигар боқӣ мондааст. имсол зери таъсири пандемияи коронавирус гузашт, вале дар фазои сиёсии Тоҷикистон ҳам тағйироти зиёде овард ки ба гуфтаи коршиносон таъинкунандаи самтгириҳои кишвар дар солҳои оянда хоҳанд буд. айни замон соле буд ки ба қавли ҳомиёни ҳуқуқ озодиҳои сиёсиву шаҳрвандӣ маҳдудтар шуданд. Хиромон Бақозода бо ҷузъиёти бештар. тоҷикистон мисли дигар гӯшаҳои ҷаҳон дар соли 2020 аз буҳрони COVID-19 эмин намонд. дар ин сол ба гуфтаи мақомот вирус тақрибан 13,000 нафарро бемор карду камтар аз 100 нафарро кушт, оморе ки бисёриҳо шубҳабарангез меноманд. паҳншавии бемории коронавирус ҳукуматро дар ғафлат монд ва заъфи мақомоти дахлдори онро
نشان داد. کووید 19 در بهار و تابستان امسال دهها دانشمند و چهره‌های شناخته را از جامعه تاجیکستان گرفت. هرچند مقامات سبب مرگ آنها را التهاب شش میگفتند. ماه مارت و پیش از آن که حکومت سرایت ویروس را در ماه اپریل اعتراف کند، تاجیکستان انتخابات پارلمانی داشت. ترکیب پارلمان به تغییر ماند و کسی از مخالفان با آن راه نیافت. دو انتخاباتی که در سال 2020 در تاجیکستان صورت گرفتند، اینها برای تقدیر آینده ملت تاجیک، مردم تاجیکستان خیلی تقدیر ساز بودند. اگر انتخابات پرزیدنتی وکالت‌های امام علی رحمان را برای 7 سال آینده به قول قانونی گرداند، ولی انتخابات پارلمانی پسر پرزیدنت رستم امام علی را با کرسی ریاست مجلس ملی، مجلس عالی تاجیکستان آورد. پیامد این سیاست و راه پیش گرفته حکومت تاجیکستان به عقیده کارشناسان خارجی برای کشور عاقبت خوب ندارد. قدرت در تاجیکستان در اطراف یک خانواده تقویت می‌یابد. این چیز به وضع اجتماعی کشور تأثیر عمیق می‌گذارد، چون که صاحبان قدرت از مردم عادی بیشتر فاصله می‌گیرند. کشور دو تقسیم شده است و هر کس از روی توان خود زندگی می‌کند و هیچ یک گویا پروای دیگری ندارد. یعنی اگر دولتداران در اندیشه زندگی مردم عادی نباشند، مردم عادی هم نمی‌پرسد که پایدیوار قدرت عائلی حاکم در چی بنیاد شده است. از نظر سیاست خارجی تاجیکستان همچنان پایبند دو شریک اقتصادی و سیاسیش چین و روسیه ماند. اولی بزرگترین قرضدهنده کشور ماند، دومی همچنان میزبان اصلی مهاجران کاری است که سالانه صدها میلیون دلار به تاجیکستان میفرستند و یک ابزار فشار به حکومت شدند. یک دوره بازنشسته فوتبال روسیه بیش از 800 توپ فوتبال جمع آوری نموده است که تاریخ آن از عصر 19 شروع می شود. میخائیل کوشلف میگوید توپ‌های عصر 19 از چرم دوخته می شدند و در داخل آن پشم جوی می دادند. سالهای بعد هر دسته توپ خود را داشت که بدون نظارت به معیار یگانه تولید می شد. از سال 1934 اتحادیه بین‌المللی فوتبال معیار یگانه وزن، مساحت و رنگ توپ فوتبال را معین نموده مطابق به وضع آب و هوا به استفاده توپ‌ها اجازت می دهند. هر یک مسابقه بین‌المللی فوتبال توپ خود را دارد و آن بر پایه مسابقه شرکت‌های بزرگ جهانی مقرر می شود. در همین حال یک اوستای خطلانی به طرزی به اصطلاح بابایی استحصال توپ روی آورده امیدوار است که زحمتش قدردانی می شود. 6 کنجا 20 دانه، 5 کنجا 12 دانه، 32 دانه. جورابای قربانوف پس از بازنشسته شدن توپ می‌دوزد. دکانی او در مرکز شهر باختر برای قبول فرمایش سنگ مزار است، اما او در یک وقت برای دوستداران فوتبال توپ می‌دوزد. من توپ هیچ کس 3 سال نمیکنه در تاجیکستان. بیاید یک جای کار میکنیم. میبریم توپ. ممکن با نرخ ارزان که میغلطادیم. کسب او رساندگی است، اما هوس او به دوختن توپ پس از تماشای یک گزارش درباره این هنر در پاکستان پیدا شد. برنده فوتبال که 80% توپ دنیای خلق پاکستان دستی میدوخته. من به خودم فکر کردم گفتم که میتونسته باشیم که ما تاجیکا حداقل 20% ماندگیش 1% دوزیم. او باور دارد که توپ‌های دوخته‌اش از محصولات بازار فرق دارد. همین برای که مکتب‌های میونه، برای اینستیتوت دستای فیزیکولتورا اینا با میشود با قوت. در تاجیکستان فوتبال یکی از ورزش‌های دوست داشتنی میانی مردم است. معمولاً استحصال توپ در تاجیکستان رایج نیست، اما جورابای قربانوف باور دارد که روز توپ‌های او در سطح جهانی معرفی خواهند شد. азия плюс бо истинод ба расонаҳои узбекӣ аз боздошт як шаҳрванди тоҷикистон бо миқдори бузурги маводи мухаддир яъне 24 кило хабар медиҳад. ба қавли манбаъ зодаи тоҷикистон аз сӯи марзбонони узбек ҳангоми талоши убури ғайриқонунии сарҳад дар ноҳияи бекобод дастгир гардид. дӯстони азиз, фурсати барномаи мо инҷо ба поён мерасад. ахбори аз ин бештарро дар сомонаи радиои озодӣ зернишони cw.ozodi.org бихонед. наворои рӯз дар саҳифаи озодӣ видео дар ютуб гузошта мешавад. фаромӯш накунед азизон ки фардо шуморо бо хабарои наву тоза дар эфир мунтазир хоҳем буд. то он дам худро эҳтиёт кунед ва худо нигоҳдори шумо азизон.